دابا غنستعملو بيان سور البوكل وايل. اوكي دابا نستعملو وايل باش تفهمو مزيان. غنموديفي في هاد البوكل نفسه باش تفهمو يعني لا ديفيرونس. اوكي بيان. دونك باغ اكزومبل هنا عندي فور، عندي كونتور. هنا نو في وايل ما عنديش كونتور، يعني كونتور خاصني نحولو لكونديسيون. يعني هنا غندير واحد الانت وغنسميه مثلا اي غوسوا. دونك هنا لاحظوا معايا مزيان، بديت من دو متفقين، يعني هنا غندير دو متفقين. تري بيان. بوان فيرغول. اوكي بيان. دونك شنو غندير هنا؟ وايل وهنا غندير الكونديسيون ديالي هي غتكون اي انفيريور او ايكال 10 فقط. متفقين. والباغ غيكون وسط البوكل. متفقين. تري بيان. بيان سور لا ميم مانيير بالنسبه لهاد المراحل الاولى. اوكي لي زيتاب بروميير لي زيتاب الاولين. اوكي وبيان سور نفس الشيء هنايا. اوكي مي الفرق شنو غادي ندير هنا؟ دونك هنا بيان سور سي ان. هنا شنو غندير قبل ما نخرج من البوكل؟ غندير اي وسوا بليس. اوكي دونك هادي بيان سور فهمنا علاش درناها. دونك نحاولوا نرجعها حيدها ماشي مشكل. وغندير اي بليس ايسي. اي بليس راه هي تو سامبلومون قلت لكم، راه هي كتبت لكم هنايا اي بليس راه هي اي غوسوا اي بليس 1. متفقين. تري بيان. دونك صاي. دونك يعني هادو الموديفيكاسيون. دونك ندير ليكزيكسيون باش تشوف هادشي واش فغي. تو سامبلومون لاحظتوا معايا يعني كندير هنا الكونديسيون. هنا بيان سور لو باغ كنرجعو للوسط. اوكي بيان سور كل مره غيتزاد لي بيان سور واحد في اي. بيان سور فاش غتكون كونديسيون يعني اي ما حدو صغار من 10 دونك غادي يبقى يخدم لي هادشي. متفقين. بيان دونك ليكزيكسيون. دونك نحيد هادي. Première note par exemple 15, 16, 2, 1 par exemple, 20, 3 par exemple 14, 19, 18 او لا 18 ما نديرو هنا 19 ونديرو هنا 17 باغ اكزومبل. دونك لاحظوا معايا نفس الشيء. الماكس هو 20، المين هو 1 وبيان سور الموين هو 12.5. تري بيان. متفقين. بيان. دونك يعني لا يعني الامور بسيطه. دونك لا ميم مانيير دابا غندير لكم دو وايل. اوكي دونك لاحظوا معايا نفس الشيء غير هنا غتولي بيان سور دو. متفقين. دو غيدير لي هاد لي زيتاب هادو وهنا وايل. اما خصكم تردوا هنا الكونديسيون ديال وايل. عندكم ديروا نفس الكونديسيون اللي درتو في وايل هنا. دو وايل الكونديسيون اللي غتكون هنا في وايل غتكون مبدله شويه. دونك لاحظوا معايا مزيان شنو غيوقع هنا. اي ايكال 2 اولا اي غوسوا 2. يعني في الاول اي كتساوي 2 دونك غيدخل المره الثانيه يعني غتزيد ليه هنا 2. متفقين. غيدوز هنا. متفقين. تري بيان. دونك اي بلس 3 اكسيتيرا 4 5 6 7. دونك هنا نورمالمون الا درت اي انفيريور و ايكال 10 اش غادي يوقع؟ غادي يولي داير ليا 11 نوت. اوكي يعني غتزاد ليا نوت وحده اخرى. متفقين. علاش؟ حيت بيان سور كنقول لي هنا انفيريور و ايكال. مثلا فاش غتولي اي بلس يعني غتولي مثلا هي 11. اوكي دونك دير ليكزيكسيون باش تفهموا هادشي باش تعرفوا يعني لا ديفيرونس. انا الا درت او ايكال ولا درت سخيفت باش يعني ما نبقاش داوي بزاف ندير ليكزيكسيون. بيان. لو بروبليم فين كاين البروبليم؟ شنو قلت لكم في دوايل؟ دائما دوايل في الاخر كدير بوان فيرغول. هاد البوك بالضبط كدير بوان فيرغول. ما درتيهاش ما البروغرام ما كيخدمش بيان سور. بيان. دونك حيد هادي. دونك النوت نيميرو 10 2 3 18 19 15 20 14 13 12. وي انا كنت غلط يعني او ايكال. وي ايكال. دونك الماكس هو 20 المين هو 2 الموين هي 12.6. بيان سور هادشي بيان سور كان فغي. علاش؟ حيت لاحظوا معايا مزيان حيت هنا بيان سور لا دار بيان سور هنا فاش غيوصل ل 10 غتزيد وحده. متفقين. دونك غتزاد واحد غترجع وغيدير هنا 10 غيدير 10 فاش غتزاد هنا وحده غيشوف هنا واش غتولي 11 فاش غتولي 11 غيتيستي نو دونك غيخرج. متفقين. يعني ما غاديش يعاود يرجع عاوتاني يعني حدو 10 دونك يعني هذاك الشيء فغي. متفقين. تري بيان. دونك نتمنى تكونوا فهمتوا معايا بروميير اكزومبل. اوكي